ڳئے۔ بھلا ہووے، بھلا ہووے، ماء حسین دی راضی ہووے، انشاءاللہ دنیا دے کہیں ݙکھ اچ نہ روو۔ چاچا بانی مجلس دے سال دی حسرت ہوندی ہے، محنت ہوندی ہے انہاں دی۔ ذاکر آندن، انہاں کوں پروٹوکول نال گھن آندن، اچھا لنگر کریندن، گݙی تک پہنچیندن۔ میکوں عزت حسین دی قسم ہے، جیڑھی شام اچوں آندی ہے، او تیݙے میݙے کول پروٹوکول منگݨ نہیں آندی، بھیݨ تے بھرا دی مکاݨ جھلݨ ٹر آندی ہے۔ اللہ دھیاں دے پردے سلامت رکھی۔ بادشاہ حسین دے عزت آلے ذاکر ہن، او بسم اللہ سئیں۔ میں آکھیا تیݙے رووݨ واسطے ایہو ہکو لفظ کافی ہے۔ پیشی آلے بھرا مارا ڳئے، تیݙی توجہ میݙو راہوے، تیݙی ہنج آسی۔ نیت کیہیں تاں قضا نہ تھیسی ہا۔ میں آکھیا پیشی ویلے بھرا مارا ڳئے۔ دیگر ڈھلدی پئی ہئی تاں لٹ پئے ڳئی ہس۔ اڄاں فجر دی نماز توں فارغ ناہی تھئی تاں ہتھ انج رجھ ڳئے ہس۔ رجھے ہوئے ہتھاں نال اٹھ پہر دے بعد میݙی سئیݨ آئی کھڑی ہے بھرا دی لاش تے۔ تے چپ کر کے سݨ چھوڑے، بھیݨ جو اٹھ پہر دے بعد آئی ہے، بھیݨ ہی تاں مجبور ہئی نا بابا۔ اٹھ پہر دے بعد رجھے ہوئے ہتھاں نال بھرا دی لاش تے آئی کھڑی ہے۔ بھرا دی لاش دے پاسے ݙیکھ کے آہدی ہے، تیرو پتھرو، تساں ڄاݨدے ہو میں علی دی دھی ہاں، نالے میں لٹی ڳئی ہاں۔ میݙے ہتھ مصروف ہن، میݙے بھرا دی لاش چھوڑو۔ چاچا علی دی دھی دا حکم من کے تیر ہٹن، پتھر ہٹن۔ بھرا دی لاش تے نگاہ پئی ہے، آہدی ہے، کٹھا راہ خدا توں ہیں، اکبر دا زخمی بابا توں ہیں، میں اجڑی دا ویر توں ہیں۔ چاچا کپے ہوئے ڳل اچوں کوئی آواز نہیں آئی۔ آہدی ہے، نئیں جو الیندا، میں کوئی چوکھی دیر واسطے آئی ہاں۔ ماء حسین دی راضی ہووے، جیڑھے لفظاں دے عاشق لوگ ٻیٹھے ہو۔ آہدی ہے، نئیں جو الیندا، میں کوئی چوکھی دیر واسطے آئی ہاں۔ آ ݙیکھ بھیݨ رسیاں پا کے شام ٹری ویندی ہئی۔ چاچا کپے ہوئے ڳل اچوں کوئی آواز نہیں آئی۔ شہید اعظم دی لاش کمبی، آہدی ہے، نئیں جو الیندا، میں کوئی چوکھی دیر واسطے آئی ہاں۔ ماء حسین دی راضی ہووے، جنہاں کوں میرے لفظاں دی سمجھ آ ڳئی ہے۔ اللہ بھاویں زندگی دے کہیں ݙکھ اچ نہ روو۔ کپے ہوئے ڳل اچوں آواز آئی ہے، ہا بھیݨ، اکبر دا زخمی بابا میں ہاں، تیں اجڑی دا ویر میں ہاں۔ ماء حسین دی راضی ہووی، جیڑھے لفظاں دے عاشق لوگ ٻیٹھے ہو، حسین دے ناں تے تیݙی توجہ میݙو راہوے، تیݙی ہنج اچ ہݨ اضافہ ہوسی۔ آہدے کٹھا راہ خدا میں ہاں، تیں اجڑی دا ویر میں ہاں، اکبر دا زخمی بابا میں ہاں۔ آہدے اٹھ پہر توں بعد جو میری بھیݨ میݙی لاش تے آئی ہے، میں ݙیہدا ریہاں ہر کہیں دی لاش تے وارث ہن، میݙی لاش تے وارث کوئی نہیں آیا۔ میݙی سئیݨ دیر نال آوݨ دی وجہ ݙسائی ہے۔ بھرا دی لاش تے کھڑ کے میݙی سئیݨ ترائے ویݨ کیتن۔ رجھے ہوئے ہتھ ہن، سامݨے بھرا دی لاش ہے۔ بھرا دی لاش دے پاسے ݙیکھ کے کھڑی آہدی ہے، ویرݨ میݙا جلے دے خیمیاں چوں سجاد کوں چاوݨ اوکھا، ویرݨ۔ اللہ بھاویں دنیا دے کہیں ݙکھ اچ نہ روو۔ ہر عزادار دا میں نوکر ہاں، سارے جھولی پھیلا ٻہو، قبولیت the time ہے۔ اگر نیت کیہیں تاں قضا نہ تھیسی ہا۔ میݙی سئیݨ رجھے ہتھ نال بھرا دی لاش تے آ کھڑی ہے۔ آہدی ہے، ویرݨ میݙا جلدے خیمیاں چوں سجاد کوں چاوݨ اوکھا ہا۔ جݙاں ایہو ویݨ کیتس نگری کربلا دی ہلی ہے، بھرا دے پاسے ݙیکھ کے کھڑی آہدی ہے، او چودھاروں بھا ہئی شعلیاں وچ، چودھاروں دھیاں دے پردے نوکر۔ ہائے تیݙا پتر بچاوݨ اوکھا ویرݨ۔ ماء حسین دی راضی ہووے۔ شالا دنیا دے کہیں ݙکھ اچ نہ روو۔ او چودھاروں بھا ہئی شعلیاں وچ، چودھاروں ہائے حسین۔ ہائے میݙا پتر بچاوݨ اوکھا ویرݨ میݙا۔ نوکر بابا، دھیاں دے پردے ہووے، وقت قلیل ہے۔ مقتل گاہ دے وچ بھرا دی لاش تے بن پلاݨے اٹھ توں لہہ پئی ہے میݙی سئیݨ۔ بھرا دی لاش تے آ کے پہلا ݙکھ سݨے، رو کے کھڑی آہدی ہے، او اڄاں بھا ودی بجھدے ہائے ویرݨ، تیݙے قاتل آکھیے رسیاں پو۔ نوکر بابا، اللہ ڄاݨے توں کیہو جیہاں مصائب سݨدیں۔ نوکر بابا، نوکر بابا، نوکر بابا، نوکر چا، نوکر چا۔ او اڄاں بھا ودی بجھدے ہائے ویرݨ، تیݙے قاتل آکھیے رسیاں پو۔ او ہتھ نال نہ ترائے بھرڄایاں کوں، ہتھ نال۔ ہائے میݙا رسن پواوݨ اوکھا ویرݨ۔ واہ، حسین دی راضی ہووے۔ شالا دنیا دے کہیں ݙکھ وچ نہ رووے۔ کیا تاں بھرا دی لاش تے ہتھ رسیاں پا کے میݙی سیݨ ݙوجھا ݙکھ سݨائے، رو کے کھڑی آہدی ہے، او تیݙی میں قتل اتنی دور تن، او سنیہا سنی پہارے اجڑی دے۔ جیندے آسرے تے علی دی دھی وطن چھوڑا ہا، ماݨ تاں مک ڳیا نا بابا، نوکر چاچا، نوکر بابا، نوکر بابا۔ او تیݙی میں قتل اتنی دور تن، او سنیہا سنی پہرے۔ او پہلی رات کھلے اسمان تلے، پہلی رات، ہائے کر چا، ہائے ݙر ٻال سماوݨ اوکھا ویرݨ۔ ماں حسین دی راضی ہووی۔ علی دی مقتل گاہ اچ کھڑ کے، چاچا بھرا دی لاش تے کھڑ کے، چاچا زوار تیݙی اکھ ڄاݨے شام دی لٹی ہوئی سیݨ ڄاݨے، بھرا دی لاش تے وکھرا ݙکھ سݨائس۔ نگری کربلا دی ہلی ہے، بھرا دی لاش دے پاسے ݙیکھ کے کھڑی آہدی ہے، او جݙاں سارے ݙینہہ دے لٹی ہوئے کوں آئے نجف دا والی ملݨ کیتے۔ چرچا حسین دے ناں تے ہویا کیا ہے؟ نوکر بابا، نوکر چاچا، نوکر چاچا، نوکر چاچا۔ او جݙاں سارے ݙینہہ دے لٹی ہوئے کوں آئے نجف دا والی ملݨ کیتے۔ او لڳدا ہے موت وی سوکھی ہے، لڳدا۔ نوکر بابا، نوکر چاچا۔ ہائے پیو نال الاوݨ اوکھا ویرݨ۔ ماں حسین دی راضی ہووی۔ بھیݨ تے سوال کیتس، تیݙیاں وسدیاں ہوئیاں اکھیں دی قسم، میں آخری ویݨ پڑھݨا چاہنا۔ بھرا تے سوال کیتا، آہدے توں جو ایݙی پردہ دار ہاویں، بابے دے سامݨے شام غریباں کیویں ڳئی ہاویں؟ میݙی سیݨ ݙسائی ہے، بھرا کوں مقتل گاہ اچ کھڑ کے پردے دی ترتیب یاد آ ڳئی، راتی بستر تے ٻہہ کے روسیں، پردے دی ترتیب ݙسائی ہے، رو کے کھڑی آہدی ہے، او پہلے خاک دے نال ہن وال لکائے، ول چہرہ والاں نال لکائے۔ نوکر بابا، پڑھاں میں علی دی دھی دا ݙکھ، تیݙی ہائے نہ نکلے، نوکر چاچا، سر چا میݙے ݙیکھ، نوکر چا، نوکر چا۔ او پہلے خاک دے نال ہن وال لکائے، ول چہرہ والاں نال لکائے۔ او چادر تاں ہئی ہتھ قاتلاں وچ۔ نوکر چاچا، نوکر چاچا۔ ہائے، ہائے بن چادر راہوݨ اوکھا ویرݨ۔ ماں حسین دی راضی ہووی۔ بانی مجلس دا حکم ہے بھائی جاوید منظور دا، انہاں دے حکم دی تعمیل اچ ہک دا ہک مصرع پڑھݨا چاہنا۔ انہاں حکم کیتے، حق بݨدا انہاں دا۔ بابا مارا ڳئس، رہیا کوئی نہیں۔ بابے دے قتل دی اطلاع ݙیوݨ ویندی پئی ہے پھپھیاں کوں خیام اچ۔ رستے اچ ملس بابے دا قاتل۔ توں سݨ کے چپ کر ڳئیں، سوکھا ویلا ہا۔ رستے اچ ملس بابے دا قاتل۔ اللہ تیݙے دھیاں دے پردے سلامت رکھے۔ جتنے حسین مظلوم دے عزادار زوار ٻیٹھے ہو نا، میݙی ڳالھ دی تائید کریسو۔ چاچا، خیام گاہ تے مقتل گاہ دے درمیان اڄ وی او جگہ موجود ہے جتھیں ظالم کھڑ کے میݙی سیݨ دے بے دردی نال در لہائے۔ اتھائیں کھڑ کے میݙی سیݨ ہک ݙکھا ویݨ کیتے۔ ایویں بابے دے قاتل دے پاسے ݙٹھس، نکے نکے ہتھ ٻدھس تے رو کے کھڑی آہدی ہے، میکوں کیوں مریندیں، کیوں جھݨکاں ݙیندیں، کیا تیݙے ظالم اولاد کوئی نہیں، میکوں کیوں مریندیں؟ جتنے چھوٹی اولاد والے ٻیٹھے ہو، حسین دے ناں تے سینہ پیارا نہ کریں، سر دا ماتم کر، ہر مجلس کوں زندگی دی آخری مجلس سمجھ کے سݨا کر۔ ایویں پیو دے قاتل دے اڳوں ہتھ ٻدھی کھڑی ہے، آہدی ہے، میکوں کیوں مریندیں، کیوں جھݨکاں ݙیندیں؟ کیا تیݙے ظالم اولاد کوئی نہیں؟ کمینے کوئی حیا نہیں کیتا۔ ایویں بابے دے قاتل دے پاسے ݙیکھ کے ہتھ ٻنھ کے کھڑی آہدی ہے، او کن زخمی کر کے پیا در لہیندیں، او کن زخمی، ہائے حسین، ہائے کیا اپݨیاں دھیاں تیکوں یاد کوئی نہیں، میکوں کیوں ماریں؟ نہ کر چاچا۔ چاچا ایں کمینے دو لہاوݨ دا ارادہ کیتا ہے۔ میݙی سئیݨ نکے نکے ہتھ ٻنھ کے کھڑی آہدی ہے، او در خود لہیساں، توں نہ لہاویں، میں پردہ داراں، میکوں ہتھ نہ لاویں۔ نہ کر بابا، نہ کر چاچا، نہ کر بابا، نہ کر بابا، نہ کر چاچا۔ او عباس جھݨ ڳئے ہݨ ساہ دا بن وچ، عباس جھݨ، ہائے حسین، ہائے نگران غازی دے بعد کوئی نہیں، میکوں کیوں مریندیں؟ چاچا میݙی سئیݨ ظالم دی پہلی منت کیتی ہے، ایں کمینے کوئی حیا نہیں کیتا۔ ہݨ میݙی سئیݨ کمینے دی ݙوجھی منت کر کے کھڑی آہدی ہے، او میݙے پیو کوں ظالم کوئی کفن ݙیوو، دھپ تے پیا ہے کر دفن ݙیوو۔ مالک اللہ، سئیݨ دا واسطے ذکر قبول۔